दुआए ख़त्मिल कुरान। अल्लाहुम्मा आनिस वहशती फ़ी क़ब्री, अल्लाहुम्मा अर्हमनी बिल क़ुरआनिल अज़ीम, वजअल्हु ली ईमानन व नूरन व हुदन व रहमह। अल्लाहुम्मा ज़क्किरनी मिन्हु मा नसीतु व अल्लिमनी मिन्हु मा जहिलतु वरज़ुक़नी तिलावतहु आनाअ अल-लैलि व आनाअ अन-नहार, वजअल्हु ली हुज्जतन या रब्बल आलमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. دعاء ختم القرآن. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل جزء من القرآن جزاء. اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء توبة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حكمة وبالخاء خيرا وبالدال دليلا وبالذال ذكاء